بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. رانا عدنا سي لي زاليا دي ديريكت لو طون اللي الحق بنا الصديق العزيز والصياد أمان سويح. وكما قلت نعاود نجدد رمضان كريم لكل الأمة الإسلامية عامة والصيادين خاصة. تصوموا بالصحة إخواني الصيادين والمجاهدين. Comme l'accoutumée, l'émission à cœur ouvert est aujourd'hui un صياد, un pêcheur, Aman Souiah, un pêcheur confirmé, un pêcheur averti, un passionné de pêche. Il est président du club Fishing Planet International Team et organisateur du trophée international du surfcasting يوكي بلوري تونيزيا. سي سياح مرحبا بك. وبيك عايشك سي توفيق. كي راكم لاباس؟ صحة مليح؟ الحمد لله الحمد لله تحت رحمة ربي. الحمد لله. رمضان كريم سي سياح. كويسين دائما، كل عام وانتم حيين بخير وعلى جميع الأمة الإسلامية. آمين آمين. كم على l'accoutumée نستهلوا نباشروا إن شاء الله الحصة تاعنا tout doucement bien sûr avec une question très simple. كيفاش pour commencer, comment avez-vous connu le monde de la pêche? Est-ce que طاحت comme ça صغير كبير je ne sais pas. Le monde de la pêche, comme tous les pêcheurs presque, on a débuté depuis qu'on était gosse, qu'on était enfant. من الصغر يعني اللي كنا صغار والدينا نتعلموا فهمتني بشويه للي مع المصي تطور معناتها دخلت فيه التكنولوجيا وكل شيء، هو يتقدم واحنا نقدموا معاه. صح. سي سويح، pour toi la pêche sportive في عقلك انت، في تفكيرك كيفاش عشتها مرحله بمرحله بالتطورات تاعها، كيفاش لا ديفينيسيون في رايك انت في تصورك لا بيش سبورتيف؟ لا بيش سبورتيف اون دو مو سي هو شنو؟ سي تانوبي يعني غرام، هذا غرام فهمت. لا بيش سبورتيف يعني كيما يقولوا فيها سي كيما قاعد تشوف انت معناتها لابيس كي نقولوا لابيس سبورتيف سي لي كومبيتيسيون لي تروفي والحكايات هذيا، معناتها ندخلوا ان بو في البروفيسيوناليزم. لابيس سبورتيف معناتها رانا عائله، سبورتيف سي دو لامور، لابيس سبورتيف سي كوني اون فامي، لابيس سبورتيف سي انا قلنا حاجه كيما الهوايه، حاجه باهيه الواحد يعيش بها يعيش معاها فهمت. سي اسمها سي لابيس سبورتيف، السبور سي معناتها باش يقرب العباد لبعضهم. Ça, c'est vrai. Donc, si je dois comprendre, c'est d'abord la sportivité d'esprit. Voilà, tout à fait. Alors, voilà, puisqu'on est sportif d'esprit, on est sportif dans la vie, on est sportif de réflexion. Donc, d'accord. Vous êtes président du club Planète Fishing International Surfcasting, donc c'est un club قديم récemment créé. كيفاش جات هذه l'idée de créer هذا الكلوب؟ Est-ce que c'est un groupe d'amis؟ باهي لا فيشينغ بلانيت، لا فيشينغ بلانيت، فيشينغ بلانيت كان خويا توفيق كان اسم معناها الانسان يعمل روحه كيما توفيق يزيد عامل اسمه إيكريكتي فهمت. فيشينغ بلانيت كانت السيناتور نتاع سويح فهمت، كانت السيناتور نتاع امان ديما هكا يمشي يصطاد يهبط تصويره يكتب عليها فيشينغ بلانيت مشات هكاك. اي بوي افيك لو طون ولا فما بتي جروب نتاع 4 5 pêcheurs au niveau international. معناتها فما des pêcheurs en Italie puis des pêcheurs en Tunisie. اللي جات الفكره نتاع ان نعملوا ان كلوب. On a dit pourquoi pas. On a les atouts, on est des compétiteurs
عندنا ما نقولوا في رواحنا كيما نقولوا شويه في المصيد بوركوا با اون كري ان كلوب وندخلوا في الموند نتاع لي كومبيتيسيون. تكونت الجمعيه، تكون الكلوب، بدا ب 4 بيرسون ou bien 3 بيرسون، بي تو تبارك الله فيه بلوس كو 15 بيرسون لي بينيفول اللي ولا بيكون. Ok. Euh, donc l'idée de créer le club, ça a été une inspiration personnelle, c'est-à-dire petit à petit, et ça s'est développé en un club, donc ce qui fait que avec la participation des amis, ça a engendré la planète Fishing, ou bien Fishing Planet, c'est ça, Fishing Planet. احنا خدمنا، انا خدمت على الفيشينغ بلانيت بلوتو، احنا معناتها لو كلوب سيتي اون انجلي فيشينغ بلانيت اي با بلانيت فيشينغ بلانيت. باسكو احنا خدمنا او نيفو انترناسيونال، معناتها اون فولو توشي، خاطر كيما نقولوا كو سوا تونس ولا الجزائر ولا المغرب ولا فرنسا ولا اسبانيا، معناتها l'anglais c'est une langue internationale، فهمت؟ دونك حابين ناخذوا في فيشينغ بلانيت ميم لو تروفي كلش معناها ديما تلقاه اون انجلي باسكو سي اون لونغ انترناسيونال. حابين نتعداو نيفو انترناسيونال، ما نقعدوش واقفين كان في المغرب العربي ولا في تونس ولا. باش نفسر لك علاش توفيق ما يسالش احنا توا واحد يحل قلبه ويحكي. C'est l'émission, c'est le but de l'émission. احنا قبل نقول لهم معناتها في تونس لهنا حتى الاصحاب نقولوا شوف بوركوا معناتها علاش احنا ديما نتعلموا من لي اسبانيول ومن لي ايطاليان ومن علاش احنا نتعلموا من عندهم. احنا كان جو دي بيان معناتها كعرب، معناتها كدي زغاب، عندنا لي زاتو، عندنا ذكيين، اون سي تو فير، معناتها تجي تقول تعين الابره في الخيط نتعلموا ديريكتومون، فهمت؟ دونك بوركوا با احنا نسي باش نعملوا حاجه معناها نخليو العباد هي اللي تحكي علينا مش احنا اللي نحكيو عليهم. فهمت؟ كيما قاعد تشوف تبارك الله لي جروب دو بيشور كو سوسوا ولا لي شين يوتيوب ولا على الفيسبوك تاع لي الجيريان لي ماروكان لي تونيزيان، كيفاش تبارك الله معناها ان غران نومبر كبير برشا، كبير بزاف. دونك للي وصلنا للشيء هذاك وخلينا لي زيترونجي نقول انا بلغه اخرى ولاو لاهين بنا، يعني كي يشوفوا توا او نيفو نقول انا تونيزي تو مازلنا في تونس، فما دي اسبانيول دي ايطاليان، يعني او نيفو انترناسيونال ولاو لاهين بلي زغاب يتبعوا فينا كيفاش احنا قاعد، كيفاش المصيد نتاعنا، كيفاش مونتاجاتنا، يجيو يلعبوا في لي تروفي نتاعنا. هذه الحاجه اللي من النهار الاول معناتها في فيشينغ بلانيت كانت بيوت، معناها خليو العباد ماناش ديما نقعدوا احنا نتعلموا منهم، خليو هما يتفرجوا فينا ميساج. صح صح سي فري كي نجي نشوف l'évolution de la pêche, elle a vraiment pris une avancée considérable par rapport les années passées. Aussi, même nos pêcheurs, ils font de la rivalité, une dualité accrue dans les trophées, que ce soit Galikens, ce qui se passe dans le Maghreb au niveau de la Tunisie, Medfishing, Lucky Glory, Poisson d'Avril, Golden League Maroc. Donc, les Algériens, ils rohou, ils jouent, quand même, il y a une avancée vraiment considérable. C'est une chose qui est bien par rapport à la pêche en général en Algérie, plutôt au Maghreb. Donc, après le club, c'est-à-dire dans le championnat, Planet Fishing, c'est ça. Ouais, c'est ça, Planet Fishing. C'est ça, مانيش غلط في المو ولا Fishing Planet Fishing. Fishing Planet. J'ai tendance à... كيف. Voilà.
Et qui va intervertir. Donc, le club en lui-même, le championnat de Tunisie, c'est-à-dire l'avancée, où est situé dans les classements? Est-ce que vous avez eu des podiums, des placements, des classements في الشامبيونات؟ شوف احنا باش نقول لك ساعه حاجه في تونس ابار لو شامبيونا ديما نعملوا على لي زوبين كيما كنت تحكي انت بواسون دافريل واضح معناها خاطر غادي كان نلقاو الجو نتاعنا وغادي لومبيونس معناها فهمت سينون في الشامبيونا خاطر مش كيما لوبين كيما الشامبيونا فهمت هي احنا تو في شين بلانيت الشامبيونا السنه راه وين دخلنا معناتها لاني 2020 فهمت بون عملنا دي خاطر قبل انا جيتي كونتر الحكايه تاع الكومبيتيسيون هذيا في شين بلانيت ان جروب انا شيخين نخرجوا نلعبوا لبرا ما يسالش فهمت من بعد قلنا بوركوا با اون اسي معناتها نلعبوا في الشامبيونا لقيت الاولاد معناتها اللي معايا سون بري لعبنا في الشامبيونا مي بون عملنا دي ريزولتا سافا اي بي جات البانديمي هذه نتاع كورونا كل شيء وقف صح جات كل شيء وقف كل شيء حبس دونك في الحق مع هاد لا بانديمي حبست كاع كلش مانتنون غادي ندخل لك في لو سوجي اللي تبغيه انت فافوريز كي le jeu, la convivialité, l'esprit du partage et qui est le trophée en lui-même. Mais j'aimerais c'est-à-dire l'idée du départ, c'est quoi Yuki Glory? Yuki Glory, شوف هو كي تبدا تتبع في لي بتي ديتاي سي ان جو دو مو معناتها كو سوا فيشينغ بلانيت كو سوا يوكي جلوري ديما فما دي ان جو دو مو باهي كي نقولوا جلوري سي لا غلوار سي كيك شوز دو بلوس كوا باهي يوكي سي لو ليدر في المارشي انترناسيونال نتاع الماتريال دو بيش حتى لي ميور كان وكل شيء سي يوكي دونك كل عام فما اليوكي ماستير في اسبانيا فما اليوكي في المروك فما بارتو موند جيت نخمم قلت كيما نقولوا اون الجيري تونيزي ليبيا موريتانيا ما فماش كومبيتيسيون يوكي بوركوا با ما نعملوش حاجه ان تروفي احنا من الاول كي بدا تروفي ما كانش اسمه يوكي جلوري معناتها ما كانش عنده اسم جوست اون في ان تروفي وكاهو معناتها باش نلموا فيه الناس الكل انترناسيونال سيتو فوالا سيتي كوم سا وبي كي شفنا l'ambiance نتاع le personnel de Yuki que ce soit en Tunisie ولا en Espagne في اسبانيا حاجه تشجع معناها حاجه تشجع تقول لا ما يصيرش نخدموا كان يوكي فهمت دونك يوكي جلوري لا غلوار سيتي كوم سا مشات هكاكا ليدي كانت كيما نقولوا احنا من الصفر بديناها من الصفر 10 بيرسون قلنا نعملوا ان تروفي هكاكا يعني كان جوست معناتها كلام على ورق حبر على ورق un jeu voilà l'essentiel l'idée elle était là فوالا ليدي لا اي بي كانت فما عزيمه وكانت فما ناس معناتها كما نقولوا وقفت الراجل وعاملتنا وقفت معنا بالكدا باش نجمنا نوصلوا نخدموا لو تروفي انترناسيونال يوكي جلوري في مارشي هذا كيفاش بدا معناتها بفكره et ensuite le déroulement et ensuite entre parenthèses le trophée Yuki Glory توفيق تخدم في ان طون ريكورد تخدم في ان موا ouais depuis la date معناتها اللي جات فيها ليدي اللي هي كيما نقولوا لو بروميير du mois le 28 تعمل التروفي ouais تصور انت معناتها ان موا صاروا فيه لي تيكي صار فيه لوتيل صار فيه لو كونتاكت افيك لي انترناسيونال كذا دونك
كانت كنا ستريسي. est-ce que quand c'était programmé le nombre de participants, c'est-à-dire est-ce qu'il y avait une programmation qu'on peut s'arrêter à 100 personnes, 150 personnes, 200 personnes, بعد les invitations. انا من الاول جلي ليميتي ا 50 بوكس. 50 بوكس معناتها 100 كومبيتيتور. 100 كومبيتيتور. كي لقينا معناتها لي كومبيتيتور يفولي جوي معناها وعباد تحب تلعب، ولينا زدنا حالينا شويه، عملنا 132 كومبيتيتور معناتها 61 بوكس. ما حبيناش نزيدوا اكثر خاطر يولي تعب ويولي صح معناتها فوالا. لا وكا بروميير ايديسيون معناتها توفيق، فهمت مازلنا ما يصيرش. لا دوزيام ايديسيون اون فا اتاندر حتى 100 بوكس معناتها 200 كومبيتيتور مش مشكل. اما كا بروميير ايديسيون قلنا كيما نقولوا احنا بالتونس معناتها قلل ودلل. فهمت؟ وي صح سي لو تيست، سي لو تيست. وي فوالا سي لو تيست، سي فري. Est-ce que à la valide, qu'est-ce que c'est un trophée ou vraiment fait la programmation à l'arrache, واحد ما يرقدش الليل يخاف les aléas كيما هكذاك ما نقولوش ما يوصلش، mais toujours il est tout le temps stressé. C'est tout à fait normal, c'est un challenge. C'est un challenge. Un trophée, c'est un challenge. Donc, كانوا فيها des aides, une solidarité معاونة avec d'autres clubs qui ont donné un coup de main, qui ont mis la main dans la pâte, comme ça. سامحني توفيق ما نسمعش فيك. Oui, ودروك le son il est bon. عندك les écouteurs, كون كاين les écouteurs c'est mieux. Allô, allô. Allô, راك تسمعني؟ Donc, j'espère que le problème de la connexion, ça, on attend qu'on a émené à Audiolie. Voilà, il est revenu. Voilà. راك تسمعني دروك أيمن؟ لا معليش، راك تسمعني؟ نسمع فيك. Très bien. قلت لك est-ce que في l'organisation ولا في la préparation de Hockey Glory كانوا une assistance des clubs, tu as sollicité des clubs يعاونوك على بالي بلي ça demande énormément d'effectifs pour gérer par exemple que ce soit au niveau logistique, au niveau même arbitrage, surtout qu'il y a un club ما عندوش بزاف l'effectif. Je sais comment ça se passe dans la gestion d'un trophée. Est-ce que كانت شوية une assistance de l'aide par les amis, الأحباب, les clubs comme ça? ايه كاين موجود سي لي بينيفول احنا نقولوا معناتها لي بينيفول فما دي اسوسياسيون معناتها جمعيات دي كلوب كي بروبوز معناتها دو ليد يقول لك نعاونك ويحبوا يعاونوا. مي انا جي بريفيري باش نكمل لو تروفي خاطر سيتي كانت حلمه صغيره معناها، فهمت؟ قلت يلزم نكملوها، دونك جي بريفيري باش نكملها وحدي، فهمني؟ باش نهار اخر نقولوا رانا عملنا معناتها ان كلوب اون في كوا، فهمت؟ اي بي بور لاربيتراج احنا عندنا الفيدراسيون في الميزان دو بيش سبورتيف. دونك خدينا لي زاربيتر نتاع لا فيشينغ بلانيت اللي هي الكلوب وبي كيلكو زاربيتر نتاع الفيدراسيون تونيزيان دو بيش سبورتيف. Très bien. Maintenant, on a fait un petit peu le tour. Maintenant, si on parle de la pêche sportive en Tunisie, c'est-à-dire, je pense que autant que président de club, autant qu'organisateur d'un trophée, عندك شوية نظرة على la pêche sportive en général en Tunisie. كيفاش لا تحكينا شوية كيفاش comment tu la vois et son évolution. أنا حنا من بعيد
autant qu'Algérien نتابع الساحة de la presse sportive internationale, que ce soit au Maroc, que ce soit en Tunisie, même en Espagne, en France. C'est des échos. Donc le net خلى قرية صغيرة. On suit toutes choses. Donc انت كيفاش تشوف تشرح لنا la presse sportive et son évolution au niveau de la Tunisie vis-à-vis de l'évolution des clubs, كيفاش كانوا كيفاش ولاو, le nombre de clubs, et ainsi de suite. احنا en Tunisie كما نقولوا فيها كل عام فما اون ايفولوسيون كيما سنه توا 2020 باغ اكزومبل فما معناتها اون اونتري دو بريسك 6 كلوب فما 6 كلوب دخلوا جدد كل عام فما دي كلوب كل عام لي تروفي انترناسيونو كيما اليوكي ماستر ولا جديده ولا مش في العالم الكل دي كومبيتيتور يخرجوا يلعبوا لبرا معناتها ديما نحاولوا نتعلموا ديما نحاولوا ندخلوا حاجه جديده لتونس لا فيدراسيون تونيزيان دو بريس سبورتيف قائمه بالواجب وواقفه معانا معناتها في كل شيء محسوب مع كيما نقولوا احنا في لي كلوب نتاعنا ما عندناش نقولوا لا يلزمك تكون ان كومبيتيتور بور بارتيسيبي او شامبيونات مثلا même si tu n'es pas un compétiteur tu peux participer au championnat تاخذ الليسانس نتاعك وتلعب وتتعلم زاده فهمت هذيك الحاجه الباهيه اللي خلات لي كلوب في تونس يزيدوا يكبروا ويزيدوا يقدموا كيف لا بريزونس فيمينين زاد عندنا موجوده بزاف فهمتني بوي كيفاش يقولوا معناها لي تروفي اللي هما يزيدوا يشجعوا العباد حتى اللي كان يلعب في تروفي بركي ولا يحب يلعب في الشامبيونات اللي كان يلعب في الشامبيونات ولا يحب يلعب في لي تروفي دونك شاكان قاعد يدز من شيرته فهمت شاكان قاعد كل واحد قاعد يعطي في بلوس من الكوتي نتاعو كاع لو تو لونسومبل في لو بويون دو بيش هذاك وين لونسيان يحتك مع لو نوفو يلاسيست اي سي بيان دابري سكو جو في لي فيديو كاين الله يبارك قامات معروفه او نيفو دو نات هنايا بلي فيديو تاعهم مام اللي كنا نعرفوهم افون اللي راهم بالك شويه وخروا على الساحه مانيش عارف الاعلاميه مانيش عارف يعني قامات الله يبارك على حسابنا على حساب الشيء بتاعنا سي دي زونسيان دونك لا باس بهم لا باس بهم كل حد لا بارتيسيباسيون فازي ناس حبيت نقول لك كل حد ياخذ وقته معناه خاطر شوف ينجم يكون ان كومبيتيتور توا معناتها بيان كاليفيي ومعروف وصياد وعنده بالماريس نتاعو مي ان جور تجي ظروف مثلا ما نعرفش انا كسوا الذراري ولا كسوا فهمت ولا الخدمه نتاعو ولا تجي ظروف ولا يغيب شويه على الساحه فهمتني صح سي فري دي بارتيسيباسيون ايمن سويح دي بارتيسيباسيون انترناسيونال les participations internationales quelques open كيما نقولوا احنا معناها لي تروفي صغار نقولوا احنا en Italie au Maroc et puis sinon il y avait des invitations وما نجمناش نمشيو على خاطر ديما نقولوا ما فماش لو سوتيان تاع الدوله معناتها باش نجم انت تخرج تلعب لبرا فهمت مي كيلكو بارتيسيباسيون صغار معناتها اون ايطالي وماروك اي بي اون تونيزي وهذا ان شاء الله نستناو فيكم انتم في الجزائر ان شاء الله تروفي كبير ان شاء الله مرحبا بك دو توت فاسون على لافونس دابري ما شفت فريمون la pêche en Tunisie a pris des dimensions vraiment considérables du fait que عندكم قامة كبيرة اللي هو حقا نفتخروا بهم كاع اللي هو مهدي بيار فتحي بيار
فتحي بايار Et سي البريزيدون تاع سي رئيس la, الجامعه. la fédération de pêche sportive Tunisie اللي كان عندها je pense عندها فضل كبير في le développement de la pêche sportive en Tunisie et Bien d'autant sûr. plus qu'il est dans la commission technique de la FIPS mer Oui, chargée du Lancaster. ونشوف ouais, البالمارès فيها تاع la Tunisie. Alors, elle a le quatrième championnat du monde oui, de bord de mer master qui va se dérouler le 28 novembre au 5 décembre à Hammamet 2021. oui. Déjà, ils l'ont reporté en 2022, je crois. Alors, en 2022, c'était programmé le 38e championnat du monde senior et le 29e championnat du monde de dames, Hammamet toujours. Oui, oui. Elle est préparatif, bon train. C'est bon. هذا هو اللي كنت نحكي لك فيه توفيق نتاع نخلي قبيله نرجعوا لكلامنا اللي قلت لك ميساج نخليو لي زيترونجي هما اللي يتلاهوا بينا ميساج نحاولوا نعملوا حاجات اللي هي بها العباد فهمت ماناش احنا كي نقعدوا ديما نتبعوا pourquoi les espagnols ils font ça pourquoi les italiens ils font ça خليهم هما يقولوا pourquoi les tunisiens ils font ça ولا pourquoi les algériens ولا les marocains معناها باش وصلنا له الشيء هذايا بالميدياتيزاسيون ميدياتيزاسيون اللي هو كيما هذا معناها بالفيديو بالشين يوتيوب بالفيسبوك اللي ولات عباد تجي تلعب عنا وقاتل بحوارات نتاعنا معناها بحوارات باهيه وليزوتيل وديما نرجعوا شو هي راهي مربوطه ببعضها ان بو دو توريزم ان بو دو من البيش ان بو فهمت مربوطه ببعضها الكل. هذه جو بونس كو c'est-à-dire l'État ثاني لعبت جو بونس سي مون افي بيرسونيل لعبت دور كبير dans l'accompagnement de la paix sportive en Tunisie. En plus, la fédération ثاني elle a joué un très grand rôle parce que كي نشوف des championnats du monde qui sont programmés en Tunisie, c'est bien. حقيقة Tunisie, c'est le Maghreb العربي. Donc, ce qui fait. À part la participation, à part la Coupe du Monde qui va se dérouler en Tunisie, on a des arbitres qui يحكموا à l'international, des arbitres tunisiens qui à l'échelle internationale qualifiés. كاين toujours de l'actualisation, كاين toujours de la formation, كاين toujours. لا ديما كاينه لي فورماسيون d'arbitre, les formations en pêche, les formations en chasse sous-marine, ديما les formations موجودين là. معناتها la fédération elle prend son قاعده الشيء هذا معناتها تعمل فيه معناها. كان فريمون كاين قاعد نشوف le palmarès تاع la pêche en Tunisie vraiment c'est formidable, c'est حاجه اللي تعجب وتفرح الانسان. شوف en 2023 la Tunisie est portée candidate pour le championnat du monde du Lancaster. Oui. En Allemagne, je crois. Hein. Non, ça sera en Tunisie. En Tunisie. C'est le 9e championnat du monde de lancer dames. Alors, la candidature pour Tunis, en plus des championnats du monde, Tunis s'est portée candidate pour l'accueil de la discipline. Et vraiment, c'est quelque chose de bien. À ton avis, ندوها ولا ما ندوهاش؟ ما ندوها. تمشي انت الان بي توفيق تمشي الان بي تلقى فيه دي تروفي تلقى فيه ما 5 و 6 تروفي في العام معناتها كي تغزل الكالندريي نتاع كيما نقولوا 2020 تو كالندريي 2020 فما نحكي على ليشيل انترناسيونال فما تقريبا 6 اوبن معناتها 6 تروفي ابار لي تروفي ناسيونال
nationaux quoi. معناها اوتوماتيكمون كي يجيو احنا لي زيترونجي يشوفوا دي بروفيل كيما هكا يقول لك انا نروح ان تونيزي معناتها باش نعمل اي كومبيتيسيون ولا ان شامبيونا. نعم نعم سي فري. pour le club كاش championnat du monde ولا والو كاش دي perspectives pour le club. شوف عندنا en 2021 Portugal, 2022 Chypre, 2023 Espagne. كاش نشوفوا فيشينغ بلانيت تلعب لنا كشامبيونا. والله ان شاء الله. هو شوف هو في البرنامج راه هو البرنامج قايم. احنا ديجا كنا باش نمشيو ليوكي ماستير السنه غير جات الكورونا هذه. ان شاء الله البرنامج قايم بوركوا با. مي توا فما ان سول بوت، فما اون سول فيزيون اللي هو اليوكي جلوري، اللي هو يلزمو يكون 10000 فوا بلو ميور كو نتاع 2020. فهمت؟ لازم تكون حاجه كبيره، خاطر ديما انا لا نوسيون اللي نخدم بها نتاع لو مو بوركوا با معناتها ما نعملوش حاجه احنا au niveau international la meilleure l'unique la seule. فهمت شنو نقصد؟ Donc la vision, le but c'est Yuki Glory. Et puis pour les participations à la Coupe du Monde des clubs, pourquoi pas? Le barnamij موجود معناتها والله العظيم. J'ai parlé avec les membres du club et il était pour. Pourquoi pas? Oui, c'est un challenge qui m'a dit Yuki Glory تقدر participer. Donc c'était un droit le plus absolu. ونحييكم على كل حال، نتمنى لكم كاع النجاح في ومام اوسي يوكي جلوري pourquoi pas il va s'agrandir ou être exporté, pourquoi pas. Quelquefois je me dis dans la tête que possibilité, parce que actuellement si on parle de l'international et si on parle un petit peu de réglementation كي نشوفوا المغرب العربي كاين زوج، كاين لا تونيزي وكاين لو ماروك. لي زاكتيفيتي دو باش اكواتيك جو ماروك كاين زوج برك. بون ماشي بحجم لا فيدراسيون تونيزيان دو فات كو لو بريزيدون مهدي خبيار il est le membre de la commission technique de la FIPS et il est chargé تاع le long casting. هذا مليح. هذا مينيموم كاع كنا نربحوا الاربيتراج، نربحوا لا فورماسيون، نربحوا اترافير من عندكم باسكو لا روترانسميسيون تبدا من لا تونيزي. لا تونيزي exporter sans savoir parce que on a de force que par la région tout entière. حنا نستفادوا، الموريتانيا تستفاد، tout le monde يستفاد et ça va nous donner un petit peu de poids وين واحد يقدر peut se développer. Donc maintenant les projets de Ayman à venir, c'est-à-dire l'avenir. Est-ce qu'il y a des contacts de jumelage? Est-ce que vous comptez développer des relations? Je sais pas, des perspectives. Pour les projets d'avenir. Les projets d'avenir, déjà, comme on a dit, la seule vision c'est Yuki Glory, et puis des projets de formation au niveau international. Déjà, même en Algérie, il y avait une personne qui m'a contacté pour les formations, quoi. Et puis, le projet à venir, c'est que Yuki Glory soit en collaboration entre deux pays. D'accord. Par exemple, peut-être un trophée tuniso-algérien, quoi. Tuniso-marocain. Pourquoi pas? اليوم تخدم في تونس، غدوه ينجم يخدم في الجزائر، بعد غدوه ينجم يخدم dans un autre pays.
يا اخي كيما بدات يوكي ماستر اون اسباني اي بي ولات يوكي ماستر كيما نقولوا احنا في ماروك وغيره. À l'instar aussi qui m'a dit le Golden League, c'est un circuit. Pourquoi pas? C'est bien ça démarre petit et ensuite un circuit, si ce n'est maghrébin, c'est bien. On va l'exporter vers ailleurs. Qui m'a dit arrêtons de voir là-haut. خلوهم يشوفوا فينا شوية. Il y a un certain développement. Ce qui se passe aussi au Maroc, ils font un travail remarquable, ils commencent à être vus, il y a un bouillonnement un petit peu d'expérience. Par contre, nous, ici en Algérie, il y a un bouillonnement, mais on accuse un petit retard, mais rattrapable, c'est pas grand-chose, parce que dans un circuit de pêche sportive, on apprend vite, il y a les potentialités, il y a le savoir-faire, donc il y a reste que l'union qui peut faire la force. Donc des compétiteurs en Algérie معناتها قاعد نشوف عندي برشا صحابي ديزالجيريان يا فما بزاف دي كومبيتيتور و beaucoup de compétiteurs وعباد تحب تخدم عباد تحب يكلموني حتى دي الجيريان يفو فيغ دي تروفي يحبوا يقدموا معناتها بالسبور هذايا في بلادهم فهمت pourquoi pas un jour كيما هما يروحوا لتونس معناتها باش يلعبوا في تروفي ماذا بيا نروحوا لالجيري زاد بور جوي معناتها في التروفي فهمت ان شاء الله c'est ça. Maintenant on va parler un petit peu matériel, donc on va se philosopher un petit peu. J'espère bien que tu vas me suivre dans la philosophie, la façon de voir de toute façon. C'est les nouvelles technologies et les nouveautés dans le monde de la pêche. Est-ce que كنت عندهم بصمة بحيث أنت شاركت بزاف dans l'international وعندك اليوكي جلوري جاوا عندك des internationaux وين كانت لا كومبيتيسيون ميم دي مارك انت شفت ولا لاحظت بلي كاينه la nouvelle technologie a fait la différence dans le monde de la pêche. Est-ce qu'elle n'est pas devenue vraiment une pêche trop technique? بون شوف توفيق هو لا تكنولوجي صحيحه في الموند نتاع السيرف كاستينغ دو لا بيش بصفه عامه ولا دخلت فيه لا تكنولوجي مي هي شنو هي لا تكنولوجي عاونت ولا تتعاون برشا لو كومبيتيتور باش ينجم كما نقولوا احنا بالتونسي يعمل طرحه معناتها باش يهز دي بوديوم باش فهمت عاونت برشا لا تكنولوجي اي بوي شوف انا ديما راني شو نقول اوكي لا تكنولوجي موجوده في لي مارك الكل معناتها سون سيتي لي مارك ما تنجم انت تصطاد مارك الكونك انا المارك الكونك مي نرجعوا ديما لا تكنيك فهمت لا تكنيك دو بيش كيفاش الخيوط ولات جويده بزاف وكيفاش لي زامسون الفان دو فير وكيفاش لي مونتاج بالكول فهمت مش كيما اللي كنا فيه قبل ميم البلان ميم دي تروك نتاع لاكروش با ميم لي تيب دو لونس معناتها او تي جي سود افريكان لي تكنيك خاطر كيما نقولوا احنا توا لا تكنولوجي معناتها لي موليني دو اود غام وكذا ماهيش المشكله غاديك تنجم انت باب ان موليني دو موين غام وتعمل بوديوم مي ديما نحكيو كوتي تكنيك هذاك هو اللي لازم exactement c'est toujours la mise en valeur du savoir-faire de la personne donc mieux vaut investir dans la personne que dans le matos mais quoique le matos c'est un moyen de يعاون شويه mais n'est pas une finalité en soi, c'est-à-dire on peut avoir si j'ose faire la comparaison avec une BMW dernier cri entre les mains d'un mauvais chauffeur, donc il ne va pas rouler, mais à l'âge de pleine capacité. Ça, c'est logique. Qu'il y a une question, c'est-à-dire d'après ma
les trophées de Tunisie, la récolte, la pesée des poissons, je trouve que l'état de la mer, c'est-à-dire les poissons, sont devenus un petit peu rares, ou là ils sont devenus possibles méfiants. Avec la densité de la pêche, ils ont connu le plan, l'appât, ils sont devenus très méfiants que la maïs rare. Comment tu expliques ce phénomène? والله لا توفيق، هذا الفينومين معناتها كيما نقول واحد العلم بيد ربي. اما شوف، ديما نرجع لك للمو تكنيك. ما فماش حوت معناتها، انا نحكي على روحي توا، ما فماش اون ميفيونس من الحوت على خاطر نقولوا احنا كيما كنت انت تحكي نتاع البلان ولا من الصياده ولا لا. انا جلافوا لا، فما تكنيك، فما حوت في البحر راك تخرج افيك لا تكنيك. فما حوت في البحر راك تخرج، ما فماش ميفيون ولا مش ميفيون. فهمت؟ هذا مون بوان فيو معناها Oui, certes, c'est vrai. Donc, la plage, elle est. وكان تعرفش انت ان بو المعلومه هذيا ان بو بواسون هذاك اللي نقولوا احنا البلاد ولا الدوراد ولا كذا، الكاباسيتي ميموار نتاعها راهي سا ديباس با لي 5 سكوند. دونك ينجم يلموغ على لامسون وتشدها انت قاعد الحوت في يديك، تنحي لها لامسون وترجعها للماء، ابخي 5 سكوند الفا غوموغ على لامسون مره اخرى. D'accord. واش تزيد تحكي لنا سي سويح؟ انيكدوت، اون هيستوار. ولا شو نقول لك، ديما راني قلت لك نرجع للمو تكنيك. انا تو بار اكزومبل في اللي تخوفي نلعب، نلقى بجنبي ان كومبيتيتور انترناسيونال مثلا، ما نعرفش انا ان اسبانيول ولا غريس ولا من اي بلاد. باغفوا انا ناحي الماتريال نتاعي معناتها ناقف، كي نلقاه فاتني معناتها بالحق عمل ان ريكور، ناحي الماتريال ونقعد نتفرج فيه هو ونتبع فيه ونجبد التليفون ونصور. فهمتني؟ وي بور بروندر ان بو لي تكنيك اللي قاعد يخدم بهم. خاطر اوكي انا توا ما يصيرش التروفي هذايا ما نربحش فيه حاجه، مي نقعد نتبع فيه هو باش التكنيك هذيك التروفي الجاي نجم نعمل حاجه. Ça c'est l'astuce, ça c'est ce qui fait que l'intelligence, comment, parce que rien ne se donne, tout s'arrache. Bien sûr. ديما كي نروح البحر معناها ديما جيسي دانفونتي دي تروك، نقولوا احنا معناها حتى ما صارتش قبل حتى حاجه تلقاها تضحك ساعه كي سي ريغولو ولا حاجه، مي جيسي دانفونتي. فهمت؟ ميم دي ستيل دو لونس ديفيرون على اللي عندنا، اون اسي توجور دانفونتي معناها الواحد حتى في لي مونتاج فهمت؟ Ça, c'est vrai. Faut toujours chercher, donc c'est tout à fait normal, il faut toujours chercher. Ce que j'allais dire, c'est dans le sens, par exemple, si un jour, par exemple, quelqu'un, par exemple, pourquoi pas on forme un jumelage entre 3 pays, je ne sais pas, Algérie, Tunisie, Maroc, Mauritanie, une forme, d'union, mais une forme de collaboration, c'est-à-dire entre clubs, entre associations, interclub, pour faire un petit peu quelque chose, interclub, voilà. ما جاتش l'idée هكذاك de faire quelque chose en ce sens؟ انا قبيله كي قلت لك اليوكي جلوري معناتها فما في البروجي وانه يتعمل في بلاد اخرى، معناها سي نفس الشيء اللي تحكي فيه انت توفيق، معناتها اون كولابوراسيون انتر 2 و 3 بيي باش يكون ان تروفي مونديوس. فهمت؟ اي با سولمون لو تروفي، تنجم تكون اي حاجه اخرى كيما صار اليوكي جلوري، ينجم يصير ان تروفي ما نعرفش افيك نابورت كيل نون. فهمت؟ en collaboration avec trois clubs de 3 pays différents
et ça va être كما نقولوا احنا une première mondiale وحاجه حلوه برشا. مي لو بروغرام موجود ديجا، حكيت فيه برشا انا وبرشا اصحابي زاد البروغرام هذايا. ما قلت لك قدير الله جات الكورونا هذيا معناتها وقفت الدنيا الكل، مي البروغرام كاين معناها. ان شاء الله الكورونا فريمون حبست كل السفر. مي بون دونك قادر الله الغالب. ان شاء الله le temps reprend son cours plus tard et on verra aussi la deuxième édition de Yoki Glory. J'espère Tania aussi que il y avait en Mauritanie leur premier trophée, il a été annulé à cause de la coronavirus. Mais Inch'Allah, Dawa va reprendre son cours. Oui. Donc, tu n'as pas pêché en Algérie? Même si c'est plaisance. Oui, oui. Non, non, j'ai pas pêché. Asma, il y a beaucoup de pays, comme la Mauritanie. La Mauritanie, c'est un pays riche en poissons. Et on ne trouve pas les compétiteurs qui en Algérie, en Tunisie, au Maroc. Voilà les trophées, voilà, comme on dit, le premier trophée annulé. Il y a beaucoup de pays ماهيش قاعده تصير فيهم لي كومبيتيسيون كيما تو en Algérie مثلا ماهوش قاعدين يصيروا لي كومبيتيسيون انترناسيونال. والالجيري سي ان بي ريش معناها معناتها الحوار تاعو بواسونو. احنا في تونس كي نمشيو نصطادوا parmi لي بلاج معناتها اللي فيها برشا حوت سي تبرقه معناها تبرقه سي كوت voilà كما نقولوا تبرقه القاله معناتها سي كوت الجيري فهمت. d'accord. دونك يفو البلدان اللي فيهم بحورات بواسونو كيما هكا بالحق معناها وعباد تحب تتعلم وعباد يسون ابت وعباد مغرومه. Et pourquoi pas des compétitions. J'aimerais bien aller jouer en Algérie. Et ça aide هنا في الدورة نمشي en voiture mieux que je prends l'avion aller en Italie ou en Espagne. Oui. Parce que je pense que la solidarité oblige, ce genre de partenariat, solidarité oblige, et aussi ça contribue au développement de toute la région. Donc, il y a je pense, à mon avis, simplement le système de fédération, par exemple, comme en Algérie, il n'y a pas encore une fédération et l'affiliation à la FIPSMA. En Mauritanie, Tania n'est pas affiliée à la FIPSMA, donc il n'y a que 2 qui sont affiliés. Et donc, plus tard, ça va se développer, Inch'Allah, je l'espère de tout cœur, de toute façon. Il y aura un bloc. Tout de même, la Tunisie a montré le chemin. Donc, Sadat, les trophées ou là où on a normal, chaque club il peut faire un trophée. Ils ont acquis de l'expérience. Et aussi, on apprend avec vous ce qu'il y a de nouveau. Bon, il y a des choses qu'on connaît. Il y a des choses qu'on ne connaît pas et il y a la retransmission du savoir. Ainsi, ça a toujours été comme ça. Donc, voilà. Le calendrier, il est plein. Tu تعمل trophée توفيق يلزمك au minimum entre un trophée et un trophée un mois نتاع راحه. مثلا اليوم نلعب في un trophée والشهر اللي معناتها والجمعه اللي بعدها نلعب فيها تروفي اخر كوتي حتى نحكيو حتى كوتي معناتها صوارد وكذا معناتها ما تجيش. دونك لو كالندريي هنا في تونس معناتها 12 موا لو كالندريي اللي بلان شارجي. وي فوالا شارجي ميم بلوس كو اكثر من بلدان اخرى فهمت اكثر من حتى من لي زيترونج من ليترونجي معناها لو كالندريي اللي بلان. Ça. Donc, pourquoi pas voir ce genre voir les calendriers en plein, en Algérie, au Maroc, en Mauritanie, en Libye, mais pourquoi pas.
Oui, oui, ça, mais ça demande un peu d'effort aussi. Ouais. Les locaux, d'abord, je pense pas que واحد il demande une collaboration معناها نخوتنا en Tunisie ou là, je pense pas les يبخلوا عليه. Ils sont aptes déjà, ils sont là, c'est nos frères, donc on aimerait bien que ça se développe encore. Euh, voilà, Ayman Khouya, est-ce que j'avais à dire des projets pour le club et le trophée. Je te laisse le dernier mot pour conclure. خويا الساعة يعطيكم الصحة على الدعوة هذيا، كما نقولوا احنا من قبل الكلمة خاوة خاوة معناتها الجزائرية لا تونيزي، وان شاء الله نشوفوا لي تروفي او نيفو انترناسيونال بالحق عند خواتنا الجزائرية، كيما هم يجيو عندنا نوليو احنا نمشيو بحذاهم ونلعبوا غاديكا، كيما عندنا بواسون دافريل يوكي جلوري منزل حر في تونس عشان نلقاو عندهم هما دي تروفي كبار زاده. و كاو اسبيرون فواغ الحاجات هذيا، خاطر بالحق شوف حتى كوتي توفيق ما عرفتش كيفاش نقولها، كوتي سونساسيونيل اون ايمغي بيان فواغ ان تروك. انت توا كي تشوف باغ اكزومبل ان بوكسور تونيزيان هاز الشامبيونات دو موند، حتى انت الجيريان تفرح، فهمت؟ وي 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 كي نشوف عبد المؤمن جابو باغ اكزومبل ليكيب ناسيونال دو الجيري وتعديت في الكوب دو موند وكذا نفرح. وي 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 دونك اسبيرون معناتها كو الشيء هذايا معناتها يكون موجود، ولا بيش اون الجيري يزيد تقدم، اون تونيزي اوسي وماروك معناتها في المغرب العربي الكبير تزيد تقدم بالكدا. وديما نرجعوا للامو معناتها نقولوا معناتها pourquoi pas معناتها on peut tout faire. On peut tout faire, on peut tout faire. Oui, الله يحفظك أيمن خويا. De toute façon, vraiment الحديث معك شيق je salue ta franchise et ton cœur ouvert, spontané et dynamique. Ça fait l'effet de la jeunesse vivante. Donc c'est bien. Bon, comme en Algérie, je ne sais pas si tu connais, nous avons un trophée, quoique national, il n'est pas encore international, ce qui est le Fennec Self-Casting. Donc, راك مرحبا بك، راك نوجه لك الدعوة من هذه الحصة. Tu es le bienvenu. Partager avec nous les moments forts de ce trophée. On apprend de toi, tu apprends de nous, si ce n'est gastronomiquement ainsi dit. الله يعطيك الصحة. يعطيك الصحة أيمن سويح. Je fais un petit rappel. Khuna Ayman Souyah, président du club Fishing Planet International Team et organisateur du trophée international Surf Casting Glory Tunisia. إخواني المشاهدين، عامي بشار، وصلنا لنهاية الحصة. غدوة إن شاء الله يورا نوتر انفيتي إن شاء الله. ديسي لا خليناكم بخير وإلى اللقاء. شكرا سي سويح، بارك الله فيك، تحياتنا للتوانسة. مع السلامة.